دورو دورو معنيٰ ڳرو. واه واه. هن ريزڪيء توکي ڇڏيو راڄ رهائي، مڇ چوپ واري مزي منجهائي. انبار هيرن جو تو منجهه آهي، پارس سان وڃي پاڻ گساء. پاڻ گساء ته خبر پوي. برهه جي بيلر باهه بدن ۾، عاشقن کي آ آڳ اندر ۾، من ۾ موتي چپ چپن ۾، انهي اکريء ۾ نه ان ڪماء پڇا ٿيندي. عاشق رستو راهه ٻڌائن، عام جي ليکي راڳ ٿا ڳائن، عالم جاهل شاهه گدا کي جانڻ چند واعظ ٻڌاء پڇا ٿيندي. ظاهر عمر زيان ظاهر عمر زيان اندر آهينو اذڪروني اذڪرڪم صفا ڪيو سينو پنهنجو لڌو پاڻ ۾ راول رنگينو جانڻ چن چئي ڪينو ڪڍي ڇڏيو ڪوٽ مان ظاهر عمر زيان اندر آبادي وهي پئي وجود ۾ وحدت جي وادي. وريا ورق وصال جا شوقان ٿي شادي، مان نڪي مون آ هردي ۾ هادي، هر جا پسن حق کي خودي جن کاڌي، جانڻ چن چئي تادي نانگن ڪئي پنهنجي نفس سان. جانڻ جي نام تان ٿس مون کي ته موهي ڇڏيو ٿس. واه واه ان جا ته مون وٽ به سڄي محفل ٿي هلي ٿي ڏاڍا خوش ٿياسين جيڪو سائين وارو ڪلام جانڻ سائين جو چئين ته. مهاراج گهر کي کاٽ هنيو. کاٽ هنيو بس مون کي ماري ڇڏي بس. ڪٿي اسان هجون. ها واه واه. دم سمڌارو هي ٻيو. نه نه مولا جي گهر کي کاٽ هنيو. رجوڙ پنجاب جي لال کي. رب ڪيئن. ها کاٽ به مون کي پنهنجي پاڻ ڏسين، مون نه ڏوهه ڪيو مون کي پاڻ بڇئين، رنڀو کاٽ وارو مون کي پاڻ آڇين، متان پوء ڪرين ارمان پيو، مون الله جي گهر کي آ کاٽ هنيو. گهٽ گهيڙ ڏسين هلندو آء اڳي، ٽجوڙ پئي اٿئي کاٻي پاسي، ها سائين تنهنجو ويري بيٺو ٿو وچ تي وڳي، تنهن تي توحيد جو مون آ وار ڪيو، مون الله جي گهر کي آ کاٽ هنيو. ڀاڳي چور کي چيو آ تون گهر ۾ گهڙي، جي تون عاشق آهين لاهه سانگو سري. آيو کڙ هتي هاڻ وڃ نه وري، جي عشق تنهنجي آهي تاب تيو. مون الله جي گهر گيا کاٽ. ڀاڳي چور سڃاڻي مون کي وڌو آ چڙو، مان به ماليء تي آهيان مست کڙو. وڃي ونهن اقرب لاٿم ڪڙو، جانڻ چن انهيء محلات ويو. مون الله جي گهر گيا کاٽ. ها اسان جو فقير تي ايمان آ نه. بس. آ هر جا تي ڇوري ڪا ڳالهه ٿيندي پوء چوندو آ مڙئي فقير ڀلائي ڪندو مان چيو آ خبر ڪانهي فقير ڪير آ خدا جو قسم مڙئي ڪا ڳالهه ٿيندي مان مڙئي فقير ڀلائي ڪندو خدا جو حضرت موسيٰ جي دعوت تي فقير ٿي آيو ڪا به ڳالهه ٿيندي مان چيو مڙئي فقير کي پارت پر ماڻهو چوندا آهن فقير ڪو ڍيرائيندو ڇا چئون مڙئي فقير کي پارت آ فقير جو بس خوش ڪري رکيل.